اگر اساݙا ہتھ چمبڑیندے نا، سارے معاملات حل کائنی کریندے، تاں ول میں اتھاں ٻہہ تے اعلان کرینداں، ہک مارچ دا اعلان کرینداں۔ مارچ دا ناں ہوسی چولستان بچاؤ مارچ، چولستان بچاؤ مارچ۔ ٻیٹھے ہوئے ہتھ کھڑا کرن کہ اساں مارچ کریسوں، کہ اساں مارچ کریسوں، اساں انہاں دے دفتراں دا گھیراؤ کریسوں، اساں انہاں دے سڑکاں بلاک کریسوں، ساݙے کولوں جو تھی آسی اساں کریسوں۔ کیوں کہ مرتا کیا نہ کرتا، مرتا کیا نہ کرتا۔ اساں ہک دفعہ گفتگو کریسوں انہاں نال، ݙوجھی دفعہ گفتگو کریسوں، تریجھی دفعہ گفتگو کریسوں، لیکن عید دے بعد، بقر عید دے بعد اساں اپݨی قربانی کیتے تیار ہیسے، اپݨی قربانی کیتے تیار ہیسے۔ اساں توڑ پھوڑ کائنا کریسوں، اساں جائیداد املاک کوں نقصان کائنا پہنچیسوں، اساں لوکیں دے رستے کائنا رکیسوں، لیکن انہاں دا گھیراؤ کریسوں جیڑھے ساݙے مطالبات نہ منیسن۔ اور چولستان مارچ ہوسی، اوندے دھرنا ہوسی، اوندے ہزاراں خواتین ہوسن۔ اور میں سمجھدا پیاں اوندے چوں گھٹ کنوں گھٹ اساݙا ٹارگٹ جیڑھا ہے، انساناں the target جیڑھا ہے، کم از کم میں ݙسیندا پیاں، انشاءاللہ 10,000 آدمی مارچ کریسی۔ بارشاں جیڑھے ہن، بے تحاشا بارشاں تھیندیاں پئن اور پاݨی تہاݙے کنے وافر مقدار وچ ہے، تساں پاݨی کیوں نہیں ویندے؟ قبضہ ختم کراؤ۔ اگر قبضہ ختم کریندے وے نہ کریندے، تاں law and order the situation تہاݙے حوالے ہوسے۔ ایں چولستان کوں او زندگی واپس کرو جیڑھی وے نہ کریندے، تاں law and order the situation تہاݙے حوالے ہوسے۔ ایں چولستان کوں او زندگی واپس کرو جیڑھی قدرت نے کوں سینکڑے سالیں کوں ݙتی ہے۔ کہ توں آپ اے قابضین کوں ختم کریندیں یا اساں چولستانی اٹھی تے بسم اللہ کر تے انہاں کوں اکھاڑ تے چا تے پرے مریسوں سارے۔ تساں تاں او جیڑھے قابضین ہن، جیڑھے آ تے خندقاں کھدیندے کھڑن تے سارے مویشی تے مال اوندے مردا پئے، انہاں کوں اساں کوں نجات ݙیندا ہوا۔ تساں اے زمیناں لوکاں کوں لیز ݙیوݨ شروع کر ݙتیاں۔ لوڑھا رڑھ چرے تاں مالک کیا کرے؟ لوڑھا تاں اساݙی فوج ہے نا۔ اساݙی فوج جیڑھی ہے لوڑھا ہے، اساݙی آبادی کوں مسمار کرݨ شروع کر ݙیوے تے ول کݙے ونڄوں؟ ہندوستان ݙے ونڄوں؟ کینکوں آکھوں اساݙی کرو؟ اچھا جی سر، چولستان اتے ایسے ظالم لوک قابضین ہن جنہاں کوں جناب صوبیدار یا کرنل صاحب، آخر مرنا تے ہک وار ہے نا۔ اگر کرنل صاحب توں یا جنرل صاحب توں لک تے اساں تقریر کروں یا ڳالھ کروں، چھپاؤں تاں نہیں چھپ سڳدے ہیں۔ اساں اپݨے حق دی خاطر جان ݙیوݨ کوں تیار ہیں۔ قبلہ، مہربانی تھی ونڄے، آرمی کوں ساݙے چولستان وچوں کڈھیا ونڄے۔ ایسے ظالم لوگ ہن، اساݙے مال رستے نال گزردے پئے ہوندن تے انہاں کوں ولا تے، انہاں کوں ڈھک تے جنگلیاں دے وچ ہزار روپے نال چٹے مارے ویندن۔ ہݨ لکھاں روپے دے بھر تے اساں جانور نہیں چھڑا سڳدے۔